رونو دا قرآن دا اللہ دا طرفنا یو عظیم پیغام دے انسانانو تا کہ اے انسانا دا رب پیغام دے مطالعے کا زان سر قرآن علگوا دا عقیدی رنا پکی حاصل کا دا قرآن وی اللہ تا آواز کوا تا اللہ تا کیک نکے دا قرآن وی سر یو اللہ تخکتکا تا یو اللہ تا سرخکتا کیک نخکتا کے دا قرآن مطالبہ دا یو اللہ منا گریوان کے سرکتکا تا یو اللہ منی کا نمانی دا قرآن مطالبہ دا رامدد شاہ اور ورسی گا یو اللہ توایا توزان اگور دی قرآن کی دا مطالبتا منلی دو کنا تا خود ہر مرض دا پارا زان لا درگانی ولے لے تا خود سمرزون دا پارا پیر بابا تا آوازون دی نستا خود بازی بیمارو حاجاتو دا پارا تردیری بابا تا چغی دی کل دی شلگزی بابا نی ولے لے کل دی علی حجویری نی ولے لے کل دی میاں کریم شاہ بابا نی ولے لے تو قرآن مطالبہ دادا اللہ نہ بغیر بلچا تا سر مخ کا تکوا نزان گورا چرتا سر خوری دا اللہ مقابلہ کی پیرتا نہ دیکھا تھا دا سر خوری دا اللہ مقابلہ کی استاذ تا و عالم تا و شیخ تا نہ دیکھا تھا اللہ فرمائی زمان بغیر بل سوک دا نفع و دا نقصان مالک مگڑا عقیدہ دی قرآن سراو تلا چرت بید اللہ نہ خودے بل چاہتا دانی دی ویلی چھ اے دا بغداد شاہی میرانا مدنی ولی لمنستانا را رسیگی لو یزوانا او زور دے زیاد دے دا ہرچانا او را رسیگی پالوانا دا چگی خودی ندی والے دا قرآن مطالبہ دادا دا اللہ نا علاوہ دا بلچا قانون ممنا چرت دا بلچا قانون پس خنے روان دا قرآن مطالبہ دادا دا اللہ مقابلہ کی دا چا خبر ممنا چرت دا بلچا خبرو پس خنے روان دا قرآن مطالبہ دادا چی شرک مکوا زانو گورا چی شرکیاتو کے خنے اختا دا قرآن مطالبہ دادا ظلم مکوا زانو گورا چرتا گاونڈے خودر نپور کے ندے اولار دا قرآن مطالبہ دادا ظلم مکوا چرتا ستا لاس خود پلار پا گریوان کے ندے خخ چرتا ستا سا پیڑا خود رور پا مخ ندے پرتا دا قرآن مطالبہ دادا زنا مکوا چرت استاستر کی خود پردے زنانا پندو کی ندی خخی چوی دا قرآن مطالبہ دادا جواری مکوا چرت استا مال خوپو سنیما گانو کی نہ تقسیمی گی دا قرآن مطالبہ دادا خپل خور دا حق ورکا پا میراس کے او پزمکا او پا جیداد کے ورطا عیسا ورکا گریوان کے سو چکا چرت دا خور دا مال نہ خود خپل خیٹا نہ ڈکا کرے قرآن وی دروغ مو آیا لگزان سر سو چکا چرت پا جب خودے دروغ ندی جاری قرآن وی بدعات مکوا لگ سو چکا چرت خپل دین خودے نے جوڑ کرے قرآن وی غیبت مکوا خپل مجلسون اگورا خپل پیج کی پوسٹون اگورا خپل غلط کمنٹ سے اگورا غلط بیانون شیئر کول دے اگورا دے ٹولو نا قرآن منے کڑیو کنیو منے کڑے قرآن وی دا مسلمان بیزتی مکوا شرط پا مسلمان خود لاس ندی اچت کرے قرآن وی دا چاپا تکلیف مخوشالے گا چرت چاپا سے خود تاڑی ندی پڑکاولے چرت جنگ کی خودی نکون ندی گراولے
قرآن وی دا اللہ نا فرمانے تا منیز دیکھے گا چرتا لاس پیو وگونا خودی دا اللہ پنا فرمانے کی ندی مشغولہ قرآن وی جب مبے کنٹرول کوا چرتا پدی جب خودی دا بدعات و پرچار نرے شروع کرے چرتا پدی جب خودی کنزل ندی لگیا چرتا پدی جب خودی مسلمان تا تکلیف ندی رسولے قرآن وی اس طرح کی کنٹرول کا چرتا زنا طرف تا نارواو تا خودی ندی کتلی قرآن وی غوگونا کنٹرول کا چرتا ہینڈ سپرے کی خودی گانے ندی لگولے دا اہم دا قرآن مطالبات دی لیکن مسلمان دا قرآن دا مطالبون خبرو پذور جواب راکے مسلمان دا قرآن دا آواز نہ خبرو مسلمان دا قرآن دا پیغام نہ خبرو مسلمان دا قرآن دا احکامات نہ خبرو اللہ گواہ دے دا مرگ مقام دے مسلمان لا کم جامع کتاب اللہ را لے گلے رہے سمرا جامع کتاب دے دا قرآن دا جامعیت بدر تسو آیا ما محمد مصطفیٰ یو سڑے دے یو انسان او دا سے انسان چی دا کائنات ذرہ ذرہ دی دا آغا دا حسن و جمال نا قربان شی آغا محمد مصطفیٰ یتیم دے لوئی شو بغیر دا خاندانی طاقتنا بغیر دا مالی طاقتنا بغیر دا سیاسی طاقتنا اگا محمد مصطفیٰ اولار دے او طول عرب چیلنج کئی مکی توم خطاب کئی مدینی توم آواز کئی یمنم چیلنج کئی شامم چیلنج کئی مصر و رومم چیلنج کئی او طول خلقو توائی اے خلقو اے پا عربیت کے ماہر قوما اے دا صرف و نحوی او دا لغت سپیشلستانو کم کتاب چھ مال رب را کرے دے کم پیغام چھ زما رب مال را کرے دے فَعْتُو بِسُورَةٍ مِّن مِثْلِ عرب عجم راجم شے زوانان بڑاگان راجم شے لغت والو راجم شے فَعْتُو بِسُورَةٍ مِّن مِثْلِ او پا شریک دا قرآن غندی صورت روڑے طول عربوی مقابلہ کرے دا چرت کی امریکی والو دا قرآن مقابلہ کرے دا چرت دا آغا وقت عربو کرے دا تھا قیامت بے انکی دا چا کتاب چے دمر آلاوی دا چا قانون چے دمر آلاوی دا چا آواز چے دمر آلاوی دا چا لا او قانون چے دمر آلاوی چے عرب مقابلہ نشی کولے عجم مقابلہ نشی کولے سیاسی خلق داغے مقابلہ نشی کولے طاقتون والا داغے مقابلہ نشی کولے اگا قانون منل پکار دی کہ ندی پکار او صرف دا تلاوتونو کتاب گرزول پکار دی قرآن کا دا عمل کتاب صرف دا تعویزونو کتاب کا دا عمل کتاب صرف دا سقاط پڑے رہ باندی دا صابون تقسیمولو دوران کی یا دا پیسو تقسیمولو دا پارہ دا چکر کتاب کا دا عمل کتاب ناوی سرا دا ڈولے اڑلو کتاب کا دا عمل کتاب قرآن دا عمل کتاب دے قرآن دا عمل کتاب دے قرآن دا عمل کتاب دے افسوس مسلمان تقریرون اورا و مزید حاصل ہوا فیس بک کے کل یو بیان اورا و کل بل اورا کل یو شیئر کوا و کل بل شیئر کوا کل یو باند کمنٹس کوا کل پا بل کمنٹس کوا دا ٹول کارونا کوا خوچ دا رب قرآن گو رسدنکی اے مسلمانا گیرہ دی دا دی دا پارا پریخی دا چیز مسلمانم گیرہ دی سرا پارا پریخی دا پنسی دی دا دی وجہ اچھتی کڑی دی چیز مسلمانم مخامخ جیب کرے مسواک دا دی وجہ خید چیزو تازہ او دس دی منست دی را پارا کڑی دی چیزو نکاح نہ بغیر خزیتا زکن نزدیکی کی چیزو دا خور مور قدر زکا کے چیزو مسلمان پدیم چی دا رب قانون میں منلے دے کم قانون کم کتاب قرآن وتوی کم قرآن اگر دل سپاری چی دی سوئی پکے یار جو علماء با پی پوئی گی دا افسوس مقام دے او کن دے
اے خلق علماء له د تقریرونو رنگ رنگ چلونه ورزي، ډیر خسته اوازونه، ډیر ناشنا ترنمه، ډیر جوشیده اوازونه، سکه پستا جوړه ته خیر په دغه تقریرونو نه پریوزي. ستا جوړه ته خیر ال پریوزي چې قرآن تکینا، د قرآن درسونو کې کینا، عقیده زدکا او عمل زدکا، د قرآن او د حدیث، د قرآن او د سنت علماء حقا داغي قدر وکا. دا علماء الله گواه دې د دې په دې معاشره ډېر لوی احسانات دي. کدا علماء د دې معاشرې نه لري کې صرف لسو کالو د پاره دا علماء لرکا، لس کال بعد ګورا س عوام بدی کالجیان خو بدی ټول قادیانانی لخیره. صحیح امر ورکنه، کالجیان بدی نیم قادیانانی، عوام بدی سر بریلیانی، اور نوجوانان کشران طبقه بولی ټول کمونسٹ و دهریانی.